بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں میں اتھاں آوݨ والے تمام معزز مہماناں کوں السلام علیکم۔ تے میں شکر گزار ہاں اپݨی ادبی تنظیم کن تے ادب نامہ دے دوست جیڑھے پروگرام، خوبصورت پروگرام سجائے نے اور اتھاں ساکوں اظہار خیال دا موقع ݙتے نے۔ بہت اچھی اپݨی دھرتی نال جڑت اور کن نے بہت کم عرصے دے وچ جیڑھا اپݨا مقام بݨایا۔ میں سمجھدا کہ ساݙے رحیم یار خان دی دھرتی واسطے تے مجموعی طور تے ساݙے سرائیکی تے اردو تے جتھوں دے ادب واسطے ایک زمزم دی بشارت ہے ایں تنظیم دا وجود اچ آوݨا، اور انشاءاللہ اے بہت جلد تک منازل طے کریسے۔ تے جہاں تک ڳالھ ہے اتھوں دے ادب دی، اگر اتھوں دی تاریخ تے اساں ثقافت کوں ݙیکھوں تاں جیڑھی معلوم تاریخ ہے ساکوں 5000 سال دی تاریخ سامݨے آندی ہے ساݙے خطے دی۔ اور ایندا جائزہ ایک مختصر ٹائم دے وچ گھنݨ بہت مشکل ہے۔ تے میں ایکوں ٹائم دی مناسبت کوں ݙیکھدے ہوئے مکمل جو ہے سرائیکی وسیب کوں چھوڑ تے صرف میں ڳالھ کریساں رحیم یار خان دا ساݙا جیڑھا خطہ کھڑے، ایندے کیا مستقبل دے اثرات یا ماضی دے وچ اساں ݙیکھدوں کہ اساکوں جیڑھی سب کنوں قدیم نمونے ملدن ساکوں شاعری دے وچ، یعنی پنجویں صدی ہجری دے وچ ساݙے رحیم یار خان دے حوالے دے نال جیڑھا ہے سرائیکی دا ہک ساکوں نمونہ ملدے، او ہک سوالی جوابی ݙوہڑے دی شکل دے وچ ملدے، اور او شاعری دے صنف ہے کہ بھئی وقت سرائیکی ادب جیڑھا ہا اتھاں کریئیٹ تھیندا پیا ہا کہ حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمۃ اللہ علیہ نے ہک بیت لکھ تے بھیجا حمید الدین حاکم کنے، تے ولا حمید الدین حاکم رحمۃ اللہ علیہ نے ایندا جواب ݙتا، ادب مبارک دے وچ انہاں دا مزار ہے۔ اور او شیخ سعدی دے ہم عصر شاعر ہن، شیخ سعدی نے شعر وچ وی انہاں دی تعریف کیتی ہے کہ اوں وقت ساݙے اتھوں دے جیڑھا ادب ہا، او ٻاہر تک وی پہنچ ڳیا ہا۔ باقی جیڑھی ہے اساں مختلف جہتیں دی ڳالھ کروں کہ ڳالھ آوے کہ اوندے بعد اساکوں ہک ٻی وݙی صنف جیندی ساݙے خطے دے وچ اگر ابتدائی طور تے ݙیکھوں، مکمل طور تے، مجموعی طور تے، تے ساکوں سب توں جیڑھی قدیم صنف نظر آندی ہے، او ساݙے کنے مذہبی طور تے نورنامہ، معراج نامہ، حلیہ شریف، اور سب توں ساݙے کنے ایں ٹائم دستیاب جیڑھی ہے، او نورنامہ تقریباً 1000 سال پہلے دی تصنیف ہے۔ ایویں ای اوندے وچ ادبی ودھارے دے وچ اساݙے جیڑھے چھیویں صدی ہجری دے وچ اعظم خان چانڈیہ دا حلیہ نامہ، قبول فقیر دا جیڑھا ہے معراج نامہ، او ساکوں نظردے اور ساکوں اے ادبی سفر اڳے تے ودھدا ہویا نظر آندے۔ ولا ڳالھ کروں اساں اتھوں دی غزل، کہ غزل دا جیڑھا پندھ ہے، او ساکوں مختلف دے وچ نظر آئے کہ میں اے سمجھدا کہ غزل دا جیڑھا مضبوط اتھوں دا ساݙا حوالہ بݨدے، ویسے بہاولپور دے حوالے نال، اور تمام اونکوں جیڑھے محققین، ناقدین لکھدن کہ مولانا خرم بہاولپوری جیڑھا ہے، ٻہوں وݙا مضبوط حوالہ ہے، جنہیں خواجہ فرید دے بعد ہک اپݨا مقام بݨائے، اور انہیں دا جیڑھا ہے خیام فارغ پور انہاں دا کم چھپیا کہ ٻہوں زیادہ انہاں دا کلام سامݨے آندا پئے، اور جتھوں میں سمجھدا کہ ساݙے اتھوں دی غزل دی صحیح معنی دے وچ جہت اور اوندیاں خوبیاں جیڑھے ہن، او متعین تھیسن۔ اور غزل دی جہاں تک میں ڳالھ کراں کہ دے حوالے نال ہک دور دے وچ 1979 دے وچ مہدی قیصرانی نے لکھیا ہا کہ بھئی سرائیکی جیڑھی زبان دے وچ غزل جیڑھی ہے، اوندے وچ جیڑھا او رچاؤ ہے، تغزل ہے، ممکن نہیں۔ تے ولا وی ساݙے خطے ضلع رحیم یار خان دے ہک ٻہوں وݙا عالمی شہرت یافتہ ادیب جیڑھا اوں ٹائم سرائیکی دے وچ وی لکھدا ہا، سوجھلا انہاں کڈھیندے ہن۔ انہاں نے 1980 دے وچ حیدر قریشی نے، جیڑھا اڄ کل جدید ادب پڑھیندے ٻیٹھے ہن، انہاں نے پورا مضمون لکھیا جیڑھا تنقیدی حوالے نال انہاں نے اوں وقت دے عصری تقاضے دے مطابق غزل کوں پرکھ تے اے ثابت کیتا کہ نہیں، سرائیکی غزل کتنی توانا ہے۔ اور ایں غزل دے بعد کوں اڄ ݙیکھا ونڄے سرائیکی وسیب دے وچ جتھاں رفعت عباس صاحب ٻہوں وݙا ہک نام ٻیٹھے، انہاں نے وی اڳے تے ودھائے، دیگر شعراء نے۔ تے اقبال سوکڑی تے قیس فریدی کوں آکھیا ویندے، قیس فریدی دا تعلق وی اساݙے ضلع رحیم یار خان دے خطے دے نال کہ جدید سرائیکی غزل دے حوالے نال ٻہوں وݙا ناں، اور انہاں دے حوالے نال وی اڳے تے ساݙا غزل دا پھیلاؤ ساکوں سامݨے نظر آندے۔ اور ایویں غزل دے وچ امان اللہ ارشد، سعید سرور، اور سب توں وݙی جیڑھی ڳالھ ہے، خوشی دی ڳالھ ہے کہ اڄ دے ساݙے نوجوان نسل کہ پچھلے ݙیہاڑے رحیم یار خان دے مشاعرے دے وچ ساکوں بڑے خوش آئند لڳیا کہ کل پاکستان وچ مشاعرہ ہا اور ہک شاعر نے سرائیکی غزل پڑھی ہے اور وہ سب توں زیادہ داد ملی ہے۔ اگر کوئی دوست میرے شاعر دوست یعنی ساݙی سرائیکی غزل وی پندھ کریندی ساکوں نظر آندی پئی ہے، اساں ایندے کولوں مایوس کائنی سے، سارے سے۔ ولا آپ ݙیکھو، اساں ݙیکھوں، دے حوالے نال، انشائیے دے حوالے نال، کہ اوندے وچ ٻہوں وݙا ڈاکٹر سلیم ملک دی جھلار ساکوں سامݨے آندی ہے، انیس شاہ جیلانی صاحب دے صاحبزادے ابوالبشر دی ساکوں بک دا ماحول نظر آندی ہے، اور قاصر فریدی دے مضامین نظر آندے، یعنی ساݙا انشائیہ وی اڳی تے نذیر رحیم یار خان دے او ابتدائی دے وچ شامل تھیندے۔ ولا مختصر ڳالھ کروں خاکے دے اتے کہ خاکے دے اندر ݙٹھا ونڄے تاں ہیں ٹائم جیڑھی دستیاب تاریخ دے وچ ساکوں نظر آندے کہ پہلا جیڑھا خاکہ نگار جیڑھا جیندی کتاب چھپی ہے، او جوان تلیک قاصر فریدی دی، ضلع رحیم یار خان دا ہا۔ لیکن خاکے جیڑھے پہلے لکھے ڳئے، او انیس شاہ جیلانی دے لکھے ڳئے، محمد علی اور اوندے بعد مردان۔ اور او اڄ وی ملکی سطح دے اتے انیس شاہ جیلانی دے خاکے یا او سارے نصاب دی وی زینت بݨ چکے ہن سارے خطے دے نال۔ اور لیکن خاکے دا باقاعدہ میں سمجھدا کہ جیڑھا ہک صحیح آغاز ہا کہ جنہاں دے وچ انہیں دی اپݨی ایسوسی ایشن نظر آندی ہے، او اساکوں قاصر بھٹی دے خاکے دے وچ آندی ہے کہ میں سمجھدا کہ سارے موجود ہے کہ انہاں ہک مکمل پہلی دفعہ خاکے دے، انیس شاہ جیلانی صاحب دے بعض خاکے جیڑھے ہن، کتابی شخصیات دے مشتمل، جنہاں انہاں دی ملاقات کیا نہ تھئی ہے یا دیگر دوست دے ہن۔ پہلی دفعہ سرائیکی دے وچ، سرائیکی لوکیں دے نال اور انہیں لوکاں نال جنہاں دی ملاقات ہے، او سب جیڑھا پہلا تاریخ دے وچ نظر آندے، میری معلومات مطابق، او قاصر بھٹی صاحب جیڑھے خاکے ہن، او سب نظر آندے۔ تے خاکے دا سفر ایویں تھیا، ولا اگر اساں تحقیق دے حوالے نال ݙیکھوں کہ اتھوں دے اگر ادبی منظرنامے کوں ݙیکھوں، تے اے شاید اساݙے ضلع رحیم یار خان کوں ویندے کہ ایندی سب توں پہلی جیڑھی ہے، ایندی مدون تاریخ جیڑھی لکھی ڳئی ہے، او پنجاب یونیورسٹی نے کم کرایا ہا، تاریخ ادبیات مسلمانان برصغیر پاک و ہند، 60 دی دہائی دے وچ۔ اوندے وچ ساݙے سرائیکی دے ٻہوں وݙے، ٻہوں وݙا ناں امیر البیان دا مینوں خطاب ملا ڳیا، سرائیکی خدمات دی جو میر حسن الحیدری صاحب نے اوندے چوں مقالہ لکھیا، جیڑھا انہاں دی 14ویں جلد دی زینت ہے، اور ایں سفر کوں کیتے ودھدے ہوئے تے ساݙے کیتے کوئی اعزاز حاصل ہے کہ سرائیکی ادب دے 1000 سال دے ارتقاء دے اتے جیڑھا ہے، او وی ساݙے لیاقت پور دی دھرتی تے ڈاکٹر نصر اللہ ناصر صاحب نے پہلی پی ایچ ڈی کیتی، ایویں خواجہ فرید علیہ رحمت اتے وی پہلی پی ایچ ڈی ڈاکٹر جاوید حسن چانڈیو نے کیتی، انہاں دا تعلق وی تحصیل صادق آباد ضلع رحیم یار خان دے نال ہے۔ ایندے پورے دے پورے ساݙے ادبی منظرنامے دے اتے اثرات پیدا تھئے۔ ولا ساݙے کول فکاہیہ کالم دے حوالے نال، صحافت دے حوالے نال کہ ساݙے کنے انیس دین پوری دی ٻٹ کڑاک، مجاہد جتوئی دی ٻجھارت جیڑھا ہے، او وی ہک ساݙے کنے فکاہیہ کالم دے وچ، تاریخ دے وچ ہک گرانقدر اضافہ ہے، جیڑھے سرائیکی وسیب دے مجموعی طور تے انہاں نے اثرات مرتب کیتے۔ لیکن اے ساریاں چیزاں ݙیکھدے ہوئے ہک چیز میکوں جیڑھی ہے، کوئی دوست وی اگر ایندے تے ڳالھ کریسن کہ اڄ ساݙا جیڑھا سرائیکی خطہ ہے، ساݙا ادب ہے، کہ اڄ اساں انہیں لوکیں کوں کہ او زبان کہ جتھاں اڄ میں سندھ دے وچ اساں ݙیکھدوں کہ سندھ دے 99 جیڑھے شاعر ہن، 99.99 جیڑھے شاعر ہن، او تقریباً سب دے سرائیکی دیوان ہن۔ چاہے او شاہ لطیف ہے، سچل سرمست، حمل، ٻہوں وݙے وݙے ناں جیڑھے ہن سندھ دے، او زبان جیڑھی سندھ دے وچ اوں ٹائم سمجھی ویندی ہے، جیڑھی بلوچستان دے ادبی لمن اڄ وی ناڑی دے وچ سرائیکی شاعری کیتی ویندی ہے۔ ایویں کے پی کے دے وچ، ڈیرہ اسماعیل خان دے وچ ٻہوں اچھی تھیندی پئی ہے۔ او زبان جیڑھی پورے پاکستان دے وچ اتنی وݙی زبان سمجھی ویندی ہے کہ اتھوں دے لوگ ایں زبان دے وچ شاعری کریندے ہن، لیکن اڄ او ساݙا شاعری دا پندھ ساکوں اڳی تے ودھا ہوا او کیوں نہیں نظر آندا پیا؟ اڄ ساݙی شاعری جیڑھی ہے او سرائیکی وسیب یا جنوبی پنجاب تک کیوں محدود کھڑی ہے جی؟ اور میں سمجھدا کہ اوندے وچ ساݙا جیڑھا سب کوں کم جیڑھا ساکوں نظر آندے اور کہیں زبان دی مضبوطی واسطے اور ایندے ارتقاء واسطے سب کوں زیادہ اہم جیڑھا چیز ہوندی ہے او شاعر دی نثر۔ اور نثر دے وچ وی تنقید جیڑھا ہے ٻہوں زیادہ اہمیت ݙتی ویندی ہے کہ آسکر وائلڈ نے وی آکھیا کہ تنقید کہیں ادب کوں پرکھݨا ہوئے تو اوندے وچ کسی دی بہترین جہتاں کیا ہے اور اوندے وچ کیا اچھا ادب کریئیٹ تھیندا پئے، اوندا جیڑھا تنقید توں گزردے ادب ہوندے، ٻہوں اڳی تے ارتقائی مراحل وچ ویندے۔ لیکن میکوں اے لڳدے کہ میر حسن صاحب دے مقالہ وی ݙیکھوں، ڈاکٹر سجاد حیدر پرویز صاحب دے وی ݙیکھوں، یا انہاں دا سرائیکی زبان و ادب دی مختصر، اساکوں سب توں زیادہ خطے دے وچ جیڑھی میکوں خدشات ہے کہ او ساکوں تنقید دی، ادبی تنقید دی کمی نظر آندی پئی ہے۔ لہٰذا اڄ دے ساݙے نثر نگاری کوں چاہیدا ہے کہ اساں ایندی پرکھ تے چیزیں کوں بھیڄوں، اور اے اوندا واحد مظاہرہ جیڑھا ہے، ہک نشستاں تھیاں، تنقیدی نشستاں، اوندے بعد اساکوں الطاف ملک دی شاعری دے وچ جیڑھا ہے نظر آندا پئے کہ او پاکستان دے وچ ہک اپݨا ناں پیدا کریندا پئے۔ عمیر نجمی جیڑھا ہے، ٻہوں کم عرصے دے وچ او اردو شاعری دے حوالے نال اڄ پوری دنیا دے وچ اپݨی پہچان ݙیندے کہ اے تنقیدی عمل جیڑھا شروع تھئے، ایندے نال ٻہوں زیادہ ضرورت ہے کہ اساکوں اینکوں فروغ ݙیوݨا چاہیدا ہے۔ میں گزارش آپ دے ختم کریساں۔